ادي OST پڙهجانء ڀلا. ڪڀي ڪڀي يي مجھي ستائي ڪڀي ڪڀي يي رلائي. ادي جيڪا رائيٽر جي رضا. قبول آ ادي. Mom what's the need? اسان ائين ڇو ڪري رهيا آهيون مام پليز. ڇورا چپ ڪري ويهو. ڇا چوندي مائي ته اسان جي جيڪو آ سو عذر تي اچي ڪري هن ڊراما شروع ڪيا آهن. انگريزي ته توکي اچي ٿي پر هاڻي تون معنيٰ اسان کي جيڪو آ سو بدنام ڪندي تون باقي راڄ ڀاڳ ۾. هي ڀلا پاڪستان آ نه تنهنجو آمريڪا ٿورئي آ ٽرمپ شاهه وارو ته سين ڪونه ڇيندو هتي جو لنگر به ڪونه ٿو ڏيوَ توهان کي اتي. هتي جيڪو آ سو ماڻهو ائين ڳالهائيندا آهن ائين ملندا آهن ائين ڀلا عذر تي تون پهريون دفعو آيو آهين ڇا باهه ڏيانء؟ چپ ڪري ويهه. ادي ڇوري کي تميز ته سيکار. هي جيڪو آ سو عذر تي آيو آ ڪن هتي جيڪو آ سو پنهنجي انگريزي ڏيکارڻ آيو آ. باهه ڏيانس ڪري. ڳالهه برو نه مڃجانء ڀيڻ هي شاهه آمريڪا مون آيو آ نه ته اتي ائين ٿيندو آ ادي اتي معنيٰ هي جيڪو آ سو اهو عذر ٻذر جو ڪو سسٽم ئي ڪونهي ڪو پوء انهي جي ڪري. بس ادي الله جنت ۾ جاء ڏيندس. هيو ته ويچارو ڏاڍو ڀلو ماڻهو پر هاڻي ڇا ڪيان. ادي ڇا ته ويچارو ڊيلاگ هڻندو هو. ادي مهوش ڪاوي ڇا نه ڪيائين ادي. ابا منهنجو پرديسي ابو. امان هار به وٺي ڏنئيس. ويچاري ڪرپشن ڪرڻ شروع ڪئي، رشوت وتي ويچاري هن نڀاڳي ڪا. ادي رنا بڇڙيون اٿئي ادي. هاء ڪوڙي هاء. بس ادي ڇا ڪجي. ماکي تو ڪلهه چوي. چي ماسترياڻي تون جيڪو آ سو مان سان شادي ڪندينء؟ ادي مان نانگن کاڌي ها به نه ڪري سگهيمانس. ادي الائي ڪهڙي مان کي قهر کاڌو. بس ادي مان توکي ڇا ٻڌايان. صبر ڪر ادي صبر ڪر، صبر جن جو سير، تير نه گسي تن جو. بس ادي دنيا فاني آ. هاء هاء ڇا ته ويچارو جيڪو آ سو ميري پاس تم هو جڏهن چوندو وڃي ته ادي جيء جهوري ڇڏيندو. بس ادي ويچاري کي ڏينهن نشا نه ته وڃڻ جي وهي ته نه هئي ويچاري جي. مان کي چوندو هو ماسي خوش آ نه؟ پوء گهٽي ۾ ڪڏهن ڪڏهن مان سان ڳالهائي وئي پي. اهو به شڪ ئي نه شيء ته ماڻهو ڇا چوندا. نه آهي، وڏو چڱو ماڻهو آهي. ادي هونء به چڱي ماڻهو کي ڏينهن ٿورا شيندا ٿي. خدا بي پرواهه آ، گهرائي ٿو وٺي ادي. اسان ڇا ٿا ڪري سگهون پيا. ادي اها ميوي بڇڙي، ادي مانجي ڇوڪري جو سر کڻي وئي ادي. ادي مان ڪجهه به نه ڪري سگهيس. هاء ڪوڙي هاء. انهي خليلو کي چوان ني جي ويچاري جو معنيٰ ائين سمجهه ته سر کڻايو ني ادي باهه ڏيانس ڪري. بس ادي هلان ٿي مان به هاڻي. الله توهان کي جيڪو صبر ڏيندو ۽ جيڪو آهي سو قرآن خواني ڪرائينديسانو ان جي لاء شوڪر جي لاء. ها توهان ته او ايس ٽي خواني ڪرائي نه ابا. توهان ته او ايس ٽي پڙهايو، ڊائلاگ پڙهايا انهي جا روح کي وڏو سڪون شيندو هوندو هن مهل ان کي. صحيح آ ادي چڱو مان هلان ٿي.